فلما كلهم أكلات ميديان ጋዜጠኛታትን ጻውዒትና أخبركم ስለስተረኸብኩም ካብ ልቢ ክነመስግን ንፈቱ ዓላማ ናይ ሎማዓንቲ መድረኽና ወይ እውን ዝገበርናሉ ጻውዒት ኣብ ውድብና ኣብ ውድብ ናጽነት ትግራይ ተፈጢሩ ዘሎ ኩነታትን ደንገርገርን ጠሚትና መብርሂ ንምሃብን ኣንፈት እውን ንምሕባርን እዩ ከምኡውን ሎም ቅነ ዝተዓዘብናዮ ኣብ ኣዲስ ኣበባ ብሽም ውድብና ዝግበር ዘሎ ሸቐጥ ኣብ እውን መብርሂ ክንህብና ኣብዚ ጠሚትና ላዕለዎት ኣመራርሓ ውድብ ናጽነት ትግራይ መብርሂ ንህብ ኣነ ገብረስላሴ ካሕሳይ ብጎነይ ብጸጋመይ ዘሎ አቤል ገብረመድህን ከምኡውን ብየማነይ ዶክተር ገብረመድህን ሮምሃ ኢሉውን ቀፂሉ ዘሎ ገብረ ህይወት ሃይለ ማርያም ስለዚ ኩልና ብጾት ብሓንሳቢና ዝናይ ሎማዓንቲ መግለጺ እንህብ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዝተዳለወ መግለጽ ኣሎ ብጽሑፍ ፈለማ ንሱ ክንበብ እዩ ካብ ኣመራርሓ ቤት ምኽሪ ውድብ ናጽነት ትግራይ ወይ እውን ናጽነት ዝተወሃበ ዕላዊ መግለጺ ኣብዚ ምናልባሽ መብርሂ ኣድላይ እንትኾይኑ ቤት ምኽሪ ማለት ማእኸላይ ኮሚቴ ከም ማለት እዩ ከም ዝፍለጥ ውድብ ናጽነት ትግራይ ካብ ዝምስረት ፈሊሙ ናብ ዋጋ ዕዳጋ ዘይኣቱ ናጻን ልዕላዊትን ሃገረ ትግራይ ንምግሃድ ዓላማ ነጺሩ ዝቃለስ ዘሎ ውድብ እዩ ውድብና ናጽነት ኣብ ትግራይ ናይ ባዕሉ ጦብላሕታ ዝፈጠረን ህዝቢ ትግራይ ካብ ተረጋጋሚ ኩናት ጽንተትን መሰላት ብሔራዊ ሓደጋታትን ድሒኑ ዘለዓለማዊ ዕረፍቲ ዝፈጥር ንጹር መሪሕ ሓሳብን ብሔራዊ ዕላማን ዝተሓንገጠ ብልቢ ህዝቢ ትግራይ ልሉይ ውድብ ምዃኑ ዝፍለጥ እዩ ከም ውጽኢቱ ድማ ኣብቲ ትማሊ ኣንጻር ጽንተት ዝተገበረ ተጋድሎ ትግራይ ትስዕር እናበሉ መስዋዕቲ ዝኸፈሉ ጀጋኑ ንናጻ ሃገረ ትግራይ ምዃኑ ዝከሓድ ኣይኮነን ሃገርነት ትግራይ ባህግን ዕላማን ኩሉ ትግራዋይ ክኸውን ውድብና ሩኢ ናይ ሓሳብ መሪሕነት ብምሃቡ ንትድኤፍ ሓዊሱ ዝተፈላለያ ፖለቲካውን ስብል ውዳበታትን ትግራይ ሃገርነት ትግራይ መቃለሲ ዕላማኦም ገይረምዎ ይርከቡ እዚ ከምዚ እናሃለወ ውድብ ናጽነት ትግራይ ብተመሳሳሊ መልክዑ ውሽጣዊ ናይ ሓርነትን ዲሞክራሲያውነትን ቃልሲ እናገበረ ብስልቱን ብስትራቴጅን መሰረት ፖሊሲ ባዶ ባዶ ክትግበር ሓቋፊ ዝኾነ ግዝያዊ መንግስቲ ክጣየሽ ነዚ ዝዕንቅፍ ስርዓት ሕወሓት እውን ብዕቱብ እናተቃለስናሉ ዝመጻና ምዃንና ግሁድ ሓቂ እዩ ይኹን ዳእምበር ውድብ ናጽነት ትግራይ ካብ ኣባል ደጋፍን ህዝብን ዘይተኸወለ ፈተና ገጢምዎ ኣሎ እዚ ገጢምዎ ዘሎ ፈተና ብሔራዊ ተኣማንነቶም ብዘጉደሉ ኣቦ መንበር ዶክተር ደጀን መዝገበን ምክትል ኣቦ መንበር ኣይተ ዓለምሰገድ ኣረጋይን ምስ ብሔራዊ ህላወና ዝጻብኡ ናይ ደገ ሓይልታት ተመሻጢሮም ዝፍጽምዎ ሽርሒ ምዃኑ ግልጺ ክንገብር ንፈቱ እዙይ ካብ ትዕዝብትን መራይትን ህዝቢ ትግራይ ዘይተኸወለ እኳ እንተኾነ ብሓፂሩ ከም ዝስዕብ ኣብ ራህሪናዮ ኣለና ካብ ዕላማ ውድብ ናጽነት ታግሊሶም ዕላማኦም ዝኸለሱ ዶክተር ደጀን መዝገበን ኣይተ ዓለምሰገድ ኣረጋይን ናይ ኣቦ መንበርን ምክትል ኣቦ መንበርን ስልጣኖም ከውሊ ብምግባር ዝተፈጸመ ሽርሒ ብበይናዊ ውሳነታት ኣቢሎም ናብ ሓይልታት ጽንተት ተጸንቢሮም ጠቕሊሎም ኣንጻር ዋና ዕላማ ውድብና ተሰሊፎም ኣለዉ ኣብ ልዕሊ ትግራይ ጽንተት ዝፈጸመ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግም ናይ ሓይሊ ስጉምቲ ክወስድ ብተረጋጋሚ ብዕሊ ዝጸውዕን መላዓሊ ዳግመ ጽንተታዊ ኩናት ኮይኑ ዝሰርሕ ዘሎ ናይ ዕጡቕን ፖለቲካውን ሓይልታት ምትእኻብ ዝኾነ ምንቅስቓስ ደለይቲ ለውጢ ከም ውድብ ናጽነት ኣካሉ ከም ዘይኮንና
بحملة 2017 نقطة راجز بقولوا كنينا يمنبرنا يذكر كوينجنا وتوم ما بالعلي استتقصوا أمر رحا ودمنا مس أنصار قال سنة زخنو عطقن بوليتيكا ودابتاتن تسليفهم بحبو بشن ودمنا بيدو إننا مستين بلتقنا زقلقل من قصاص دليت لوطي يكسر حوس أني حميم هذا دما بعلي أنصار ناتنا تقراي زك آلسو عطق سيفيلن بوليتيكا ودابتاتن زحقوف بيت مخرين سلام اللوطن بشن ودمنا تسنبيرو مالو زوي نتوم مس بلتقنا تسلفوا بتاريخ زفنفن كابحلنا زي حكخ نوري السرحو زلو الكسبات دا أمبر ودبنا كم ودب ناتنا كم قدمو حيل ناتنا تنبر حيل سنتت كم زي كونه كان الرقاقص انفتو ودبنا ناتنا بحقي استفلت سلماوي تقلاساي ودب كوينو نهلو ازوم استتقسو اكلات مسعطوات ودابه بمحبارم ودبنا انا بحادقا حقاوي قبلنت آتيوم ميو ازوم مس قدام حيلتات زي تمساطرو ابو منبرن مكتلن نتي زمرصوم بغباي استوكله بيت مخرن ناصنت تصوعتي كخونون ايكالو بمسرت عنقص 31 نص عنقص 1 بيت مخرن ناصنت كاب غباي قصيلو زلعل سلطان نايت ودب زلو مخان يفلط كما بالات مريحنت بيت مخرن ناصنت سرع اخباو اب عمد كل تغزيه تاكيبو غداي ودب كزتن وسانتات كحلفن كم زلو دنبنا يدنقق يخون امبر سرو اخبا بيت مخري ناصنت نخغبر استغبر صعري كيسمر بمغوار اخبا بيت مخري ودب ناصنت عامت حليفو وي بتوسخي بمسرت عنقص 18 نص عنقص 3 غباي بب كلتا عامتو ككير كم زلو يدنقق بانصارغنا غباي ودب ناصنت ون مغابيت 2018 اقوزازرا غز غزي زحلفو خون كلو غباين مغبار زغبرنا يستناو حصاري كاب حق وصاي بزخنه الوتاوي غبر ملسي توهيبو ولو بدمر كران كلو ودبنا ودب ناصنت تግራይ بسنكي علامه زخلصون نحيلي صنتت بلصقنا ايدوم زحبو ابو منبرن مكتلن ناب قلولاو زاتو انتخون ازي المفتاح بحقا وغابا مس زملكتو اكال بورد مرص حويسو كنسرح صنيحنا هنا نايزوي ما قصلتا نحنا كما مررحا بيت مخري ناصنت نابتو زوكلنان زل على سلطان تودب زحزن غزو دما زحلفو غباين خكايد وسينا اب منقسقاس كم نركب بعلي نفلت زي كنبلن كلنا انصار وانا علمانان مسعطقات تلافينهم زسرحو نبهراو لاونا حدغاب زخونو دنبص انت تتصنبرو اكلات نتي زغلغلو زلو سرعات بلصقنا امبر نودب ناصنت زي يوكلو مخانم بتري نفلت مصوعتا زخبركا وشتن ابدغن تنبر حزبنا امرارحنا ابالاتنا دغفتنا محازوت ودابتاتن ودب ناصنت تግራይ نزو زلنالو كنتات بونه ترديخم اب حصيروان كنكايدو انقيدنالو زلنا فتح زنبر غباين مغبار حجزكم كيف اللينا بتحتنا نسوع ناصنت نبيحراوي كبرت امررحا بيت مخري ناصنت 15 غنبت 2018 اقوصاصرا غز مقله تግራይ حراين بار كابزي قصيلو بصوت توسختي حسابات خويم فلما وشطاوي قالسنا زملكت بصاي غبريوت هايله ماريام كاو بزحزوان حيل السم ناصنت انتاي مسل سلمنتاي تمنامينو بحلفقا امررحا ودب ناصنت تግራይ لون اب چنفرا زلو مررحنا سلمنتاي تمنامينو زبل بصاي ابيل غبرمدهن مبرخ خبليو كاو منتقاللي بصاي دكتور غبرمدهن روبها وهابلي مالتي ስለዚህ بصاي غبريوت هايله ماريام نابزي كادم فوت اب مغلص جميره ودو ناصنت تግራይ اب وشت تግራይ زغورو قال سينتاي مسل مبال مبرهاري نمهاوي مالتيو ስለዚህ ودو ناصنت تግራይ اب تግራይ ناي قالسي ناي حرنتن ناي ديموكراسي ناي بوليتيكاو مهدار كونتات ناي مسفح كاوز مسرات جميرو
ብዙሓት ቃልስታት ኣካይድዩ በዚ መሰረት እውን ብስልቱን ስትራቴጂን መሰረት እናተመረሐ ካብ መጀመርያ ፖሊሲ ባዶ ባዶ እዚ ማለት ትግራይ ናይ ኩልና ክትከውን ነዚ ዝፈቅድ ፖለቲካዊ ምህዳር ንምስፋሕ ድማ ፖሊሲ ባዶ ባዶ ኣጽዲቕና ኣብ ቃልሲ ነርና ኢና ማለት እዩ ይኹን ዳ እምበር እዚ ፖሊሲ ባዶ ባዶ ወይ ከዓ ብሄራዊ ሕድገት ንሓድነትን ተጋሩ ዝብል ናይ ናጽነት ስትራቴጂ ብሰንኪ ዓንቃፋይ ፖለቲካዊ ውድብ ሕወሓት ተግባራዊ ክኸውን ስለዘይከኣለ ከም መቃለሳ ኣንፈት ግን ሒዝናሉ መጺና ኢና ስለዚ እቱ በይኑ ግሒትዎ ዘሎ ውድብ ሕወሓት ወይ ስርዓት ሕወሓት ነቲ ዝሓለፈ መከራ ነቲ ሕዚ ዘሎ ሓደጋን ነቲ ዝመጽእ ዘሎ ስጋኣታትን በይኑ ክመርሕን ህዝቢ ትግራይ ካብዘይ ሓደጋዚ ከውፅእ ስለዘይኽእል ዓቕምታት ትግራይ ዝእክብ ብሄራዊ መሪሕነት ከምጽእ ዝኽእል ፖለቲካዊ ባይታ ንኽፈጥር ሰፊሕ ዝኾነ ዕሙቕ ዝበለ ቃልስታት ኣካይድና ኢና ይኹን እምበር ኣብዚ ቃልሲ ክነካይድ ከለና ከምቲ ዓንቲ ወይ ዝገልጾ ዘለኹ ኣባላትና ወይ ደገፍትና ዝተፈላለየ ፖለቲካዊ ፀቕጥታት ዝፈጠረ ምዃኑ እውን ክንገልጽ እንደሊ ማለት እዩ ካልእ ኣብዚ ቀረባ ግዜ እውን ከም ኣንፈት መቃለሲ ግቡጥ መንገኝነት ወይ ድማ ካልኩሌትድ ኒውትራሊቲ ዝብል እውን ሓደ መቃለሲ ስትራቴጂ ኣጽዲቕና ናብ ተግባር ኣቲና ኢና ማለት እዩ እዚ ግቡጥ መንገኝነት ማለት ኣብ ሓይልታት ጽንተት ተደሪኽና ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ክኽበር ኣይኽእልን ዝብል ሓሳብ ዝብል ኣንፈት ዘለዎ ማለት እዩ ብፍላይ እቲ ፖለቲካና ትግራይ ኣብ ክልተ ናይ ምግምማዕ ኩነታት ከጋጥም ከሎ ገሊኡ ናብ ናይ ደንበ ጽንተት ክኸይድ ከሎ ገሊኡ ድማ ናብ ናይ ጽምዶ ዝብል ክኸይድ ከሎ እዞም ሓይልታት እዚኦም ትማሊ ጆኖሳይድ ዝፈጸሙ ሓይልታት ስለ ዝኾኑ ህዚ እውን ምስዚኦም ዝግበር ስትራቴጂካዊ ምሕዝነት ንትግራይ ክጠቅም ስለ ዘይኽእል ግቡጥ መንገኝነት ዝብል ሓሳብ ስትራቴጂ ሒዝና እናተቃለስና ከም ዝነበርና ክገልጽ ይደሊ ማለት እዩ ሙዚ ተታሒዙ እውን እትዩ ብመስዋዕቲ ደቂ ትግራይ ዝተፈረመ ውዕል ፕሪቶሪያ እውን ተግባራዊ ክኸውን ብዝተፈላለየ መልክዑ እናተቃለስና መጺና ኢና ማለት እዩ እዚ ውዕሊ ፕሪቶሪያ ብኣውርኡ ትግራይ መንግስትነት ሓቋፊ ዝኾነ ንኹሉ ትግራዋይ ክውክል ዝኽእል ቅቡል ዝኾነ ጠንካራ ዝኾነ ጊዜያዊ ምምሕዳር ንኽምስረት እውን ብዝተፈላለየ መልክዑ እናተቃለስና ጸኒሕና ኢና ሕዚ እውን ኣብዚ ክንቃለስ ኢና ምክንያቱ ጸገም ትግራይ ክፍታሕ እንድሕር ኮይኑ ብሓደ ፖለቲካዊ መሪሕነት ብሓደ ፖለቲካዊ ውድብ ዘይኮነስ ንኹሉ ብሄራዊ ዓቕምታት ክእክብ ዝኽእል ክደራደር ዝኽእል ጊዜያዊ ምምሕዳር ክምስረት ኣለዎ ኢልና እናተቃለስና ጸኒሕና ኢና ማለት እዩ ስለዚ ብኡ ልክዕ ውሽጣዊ ቃልሲ እናገበረ ከም ጸንሐ ውድብ ናጽነት ትግራይ ንምሕባር ማለት እዩ ይኹን ዳ እምበር ኣብ ውሽጢ ናይቲ ውድብና ከምቲ ዓንቲ ወይ እውን ዝግለጽ ዝነበረ ብሕገ ደንቢ መሰረት ናይ ውድብ ኣሰራርሓ መሰረት ውሽጣዊ ጸገማትን ሽግራትን ኣጋጢሞምና ማለት እዩ እዚ ብኣውሩ ዝንቀል ካብ ምክትልን ኣቦንበርን ዝለዓል ኮይኑ ውድብ ናጽነት ትግራይ ቤት ምኽሪ ዝባሃል ኣለዎ ፈጻሚት ዝባሃል ኣለዎ ሓለዋ ናጽነት ዝባሃል ኣካላት ኣለዎ እዚኣቶም በቲ ሕገ ደንቢ ካብ ዘይኽበር ወይ ከዓ ልዕሊ ሓደ ዓመት ዝገብር ኣኼባ ይገበርናን ብኣውሩ ድማ እዚ ተደጋጋሚ ጻውዒት እንተገበርና ኣቦንበርን ምክትል ኣቦንበርን ነጺገምዎ ማለት እዩ ከምቲ ዓንቲ ወይ ዝግለጽ ዝነበረ ማለት እዩ ሕዚ ሓደ ነጥዮ እዚ ንህዝብና ዕላዊ ክንገብሮ እንደሊ ማለት እዩ እዚ ኣባል ውድብ ናጽነት ትግራይ ኣብ ደንበ ናጽነት ኣቲኻ ዝኽበር ረብሓ ትግራይ የለን ኢሉ ዝኣምን ከም ዘሎ ኮይኑ ምስ ትማሊ ንትግራዋይ ዘጋፍዕ ዝነበረ ናይ ሕወሓት ታክቲካዊ ምሕዝነት ጽምዶ እውን ከምዘይ ንቕበሎ ንቃለሶ ምዃናን ህዝብና ብዕሊ ክፈልጠና እንደሊ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ሓደ ዝተጋገየ ሓበሬታ ኣብ ውድብ ናጽነት ትግራይ ናይ ጽምዶ ወይ ናይ ሻዕብያ ደጋፊ ኣሎ ዝባሃል ዝተጋገየ ሓበሬታ ስለ ዘሎ ሕዚ እውን ንሕወሓት ውሽጣዊ ቃልሲ እናገበርና ንትግራይ ከሻግር ዝኽእል ፖለቲካዊ ስርዓት
كشاجر زخيل بوليتيكاوي خونتات نخفتر سلامون بوليتيكاون كالسنا نحيل كم زلنا أوزي زلت أفزخون يكون أبال ود الناس نتجري كم زيلن مرتعون سلازيلا زي تومنا حيلتات أنت تزخدو زتكملوا بوليتيكاوي كللا سلازخونه أوزي حزبنا بعلك فلت الناس غير ود الناس كمتات مالي زت مصرته أبناي هاجرنت أبناي ناس نتن إلون أوشت أو حرنت تجرينا يقول تجري تمشي وين نقول تجري تخون سرعة محدران كنتكل نتحزي حد جزيون بعتقي تحجزوا زجورة زلوا بوليتيكاوي حت ملسي زيون كنقبله زين خل مخنا كنجلس نخل مالتيو سلازي قال سنات نت هاجرة تجري كم زلوا قينو نايوشتي ناي حرنت نايوشتي ناي ديمقراطي نايوشتي ناي فتحي نايوشتنا ناي من محدر إن بهراوي حدنتن بهراوي سنيتن كمسؤون حيال وشت أو قال سين جبر لنا مخنا بزاقات أمي كجلس لكم يفتو يعني اللي توصلنا من قدي مبرز أكل يا عاوزي كوينا ملقتنا حلف زلنا أكلات أمارة رحا بيت مخري ودبنا سنة تقرأي كويناي أو ودبنا ما نمك حباب زي خل سجم قتيم الله سجم من كليو سجمون مفتوحين تايو زبل نجر عم فتنا مها بينا مسينا زلنا مالتي مقلاس كم استفتنا كم جمهوري مالتي إن إحنا ناس كوينهم أبنا ناس علامة كوينهم مرحنا زمرسنا يوم أكلات في الليل ما أبومبرن مختلف بومبرن بالسجن خوينهم كمرحنا سلز فتني تسجم قتي من هذا مالتي ناي دقة متتاوي قتي من infiltration يزبال بغندو زود بزي كم زفلت نمخته تجرايون لعلم مخته بيهراو على ما خلو ناي ناس نت بيهراو على ما خلو ناي حساب مريحنا الذهبة ناي بوليتيك على ما نخلو نتمختون نصر بيهراو على ما خعت زخالة ودم مخاني فلت حلف بلا بيرتنيا مخانون استفلتاي مغنياتو كاو إثيوبيا ناي مجرشا فتح نحت زلنا ودمنا حد سقم مسينا زلون كاواي كاف تعدي كاو إثيوبيا زمرح زلو سرعة بلسقناني سرعة بلسقنا نودبنا صنت برأس عيزو كم كنا بزع انفستمنت يجيرو نويح من قدي خيدو توصل من قدي دونجيهم كتولنا تدخل تخونيهم تقدايوم توصل من قد حيلنا خمس خونه نقمتي نات خكلوني زخدنا يا خياده جن ودمنا نمدحن زخدنا يا خياده تسقم اتوم راسي حيزنا انا زلزلوا اكلات راسي ناي ودمنا صنت يكونه مطمطم ناي ودمنا صنت طرح خمس حزو او كلته سبات كنو ترفو سلندلي تم بقدو زخادو او كلته سبات كنو ترفو سلندلي وشتاو صراحه تنصرح سلازنبرناي غزي وسيدو كم زفلت أبدي سوا خيدم زلوا أبومبرن مختلف بومبرن نبرنا يودنا سنت نايد حنا شجر لنا بزوليوم بوليتيكا خسر حزفتون نايد حنا شجر انتزو خون نيرو ناي بوليتيكا علامة حيدهم تزي خدو نيرهم حزب سوم ودنا سنت مس دم بس انتت أيمتى صنبرون بوليتيكا هم زو سدم مسألة هم زو سدم دجنم تجراي تيكونه دجنم شو أزغور مخانم قلت جبري أب تجراي سأجمع يلا مالتي كونن سأجمع سلزلنا وانت وديمنا نقال سلنا مالتي أب تجراي ريسك سلسل حدا جاوي كاريسك سلزي يلا وني كونن نسو تشكينا نو حلف نت نوسيدنا مثلا قالس انت كيدك حلف نت توسد قدني بحرياوي لو قالس انت هاديها كاب قالس انت هاديم كها غرفون تغليها مالتي ناي بوليتيكا شجر أب تجراي لنيلكا بpolitiካው قوامካ ኣብ ትግራይ ሓደጋ ኮይኑ ኒልካ እንድሕር ተኣምን ኮንካ ብመንነትና ከጥፈና ዝደሊ ከም ተጋሩ ከጥፈና ዝደሊ ሓይሊ ጽንተት ዕቁባ ክኸውን ኣይኽእልን ኣብ ሓይሊ ጽንተት ዝዕቅብ ዝኾነ ትግራዋይ ኩሉ ይኽእልን እንተኾነ ግን እዞም መራሕትና ነበር ሓሳቦምን ዕላምኦም ስለ ዝኸለሱ ናብ ደንበ ጽንተት ስለ ዝኣተው እዩ ናብ ደንበ ኢትዮጵያ ስለ ዝኣተው እዩ
بزي مخنيات أنا كبير فتنا خوينا ناي إذا كبير فتنا نفتح نروح ولا سرحتي ناس رحنا طيحنا أنا كم بوليتيكا خسر يوم كده نابشوا بوليتيكا خونا ناهم قدفو نعقم بوليتيكا ونزو صح يكونن ميس هتلر استسلفه نصنت إسرائيل زقالس أيهوداوي نيرو يفلتن نصنت تግራይ ቃለስ له ይልካ ግን ናብ ደንበጽ እንተ ዝኸዱ ነውራማት መራሕቲ እዮም ገጢሞና እሞ ብስምና ከዓ ማለት እዩ አብይ አሕመድ ናይ ዘመንና ሂትለር እዩ ምስ ሂትለር እዮም ስራሕ ዘሎ ዘም ኣካላት እዚኣቶም ምስ ብልጽግና ንሰርሖ ፖለቲካ የለን ኣፈላልያና ናይ ሓሳብ ኣፈላላይ ኣይኮነ መንነታዊ ረፅም ኣሎ ንህላውና ንገብሮ ቃልሲ ኣሎ ኣንጻር ህላውና ስለ ዝኾነ ሙዚ ስራሕ ፖለቲካ ከምዚ የለን ንፈልጥ ኢና እቲ ፖለቲካ ምጽናት እዩ ኣካል ጽንተት እዮም ኮይኖም ዘሎ ዘም ኣካላት እዚኣቶም እውን ማለት እዩ ንርድኦ ብዙ ኻይና ንቃለሱ ብኡ መጠን ንፖለቲካ ዝበቅዕ እውን ኣይኮነን ካብ ሞራል ንታሕቲ እዩ ካብ ሰብኣውነት ንታሕቲ እዩ ሰብኣዊ ኣተሓሳስባኻን ሞራላዊ ክብርኻታት ገሲስካን ኣራጊፍካን ኢኻ ናብዚ ካምፕ ዝኣቱ ፀረ ሰብ ዝኾነ ስርዓት ንዝኾነ ፖለቲካ ሓይል መቃለስ እውን ክኾን ይኽእል እንኳን ናጽነት ዝኣክል ናይ ብሔርተኛታት ምትኻብ ውድብ ናጽነት ናይ ጻዓዱ ብሔርተኛታት ምትኻብ እዩ እዞም ኣካላት እዚኦም ፈጢርናዮ ዘለና ኣብ መንጎ ጻዕዳ ባንዳን ኣብ መንጎ ጻዕዳ ብሔርተኛን ዘሎ ቃልሲ ንሳቶም ክውዕልዎ ዘይሓፈሩ ንሕና ክንገልጾም ክንሓፍር ይንኽእልን ጻዕዳ ባንዳነት እዚ ገጢምና ዘሎ ኩነታት እዙይ ዝመስል ውድብና ሰላማዊ ተቃላሳይ ከም ዝተገለጸ ናይ ሰላም ተቃላሳይ ዋላ ኮይና ንሃለና ግን ክንሕብሮ ብዝፈተና ምስ ኣብ ዓፋር ዓጢቑ ዘሎ ሓይልን ካልኦትን ብስምና ንዙይ ሓቂፉ ዘሎ ምንቅስቃስ ደለይቲ ለውጢ ዝበሃል ቅድም ኢልና እውን ዝኾነናዮ ኣካል እውን ከምዚ ይኮንና ዝገለጽና ምንቅስቃስ ደለይቲ ለውጢ ህዚ ከዓ ናይ ቤት ምክሪ ሰላምን ለውጥን ተባሂሉ ተመስሪቱ ዘሎ ኣካል ኣብዛ ኣካል እዚ ኣትዮም ዝሰርሑ ዘሎ ንሕና ናይ ዕጥቂ ሓይሊ ኣይብልናን ክሳብ ህዚ ናይ ሓይሊ ክንጥቀም ፈቃደኛት ኣይኮናን ዘለና ብሰላማይ ንቃለስ ናብዚ ኣትዮምና ኣለዉ ናትና ይኩን ኣካልናት ከምዚ ኮና ብተፈላለየ መንገድና ገለጽና ጥሕናና ካሊእ ፖለቲካዊ ቅቡልነትናን ናይ ሞራል ቅቡልነትና ናብ ሓደጋ ብምእታው ብሔርተኝነት ናይ ትግራይ ካልኣይ ግዜ ንኸይእመን ብዝገብር መልክዑ ስትራቴጂ ናይ ብልጽግና ንፍጽሙ ዘለዉ ፖለቲካዊ ቅቡልነት ጥራሕ ዘይኮነ ናይ ሕጊ ቅቡልነትና ናብ ሓደጋ ብዝእቱ ምስ ዕጡቃት ብምስራሕ ካብኡ ሓሊፉ እውን ትካላዊ መስርሕና ብምጥሓስ እቲ ናይ ዕላማ ክለሳ ብካሊእ መንገዲ ብምንታይ ክጥቀስ ይኽእል ናይ ቤት ምክሪ ኣባላት ንሕና ዘለና ጥራሕ ኣይኮናን ካልኦት ምፆትና እውን ዘለዎ እዮም ኦረደው ዘለና ወኪልና ኢና ቤት ምክሪ ከም ኣካል ተሓታትነቱ ንጉባኤ ጥራሕ እዩ ካብ ጉባኤ ቀፂሉ ስልጣን ዘለዎ ኣብቲ ውድብ ቤት ምክሪ ንቤት ምክሪ ውድብ ናጽነት ተሓተቲ ክኾኑ ይከኣሉ እዞም ኣካላት እዚኣቶም ተሓታትነቶም ተፀዋዕነቶም ናብ ብልጽግና ስለ ዝገበሩ ብዝነኣሰ 2 ግዜ ሓሊፉ ኣሎ ዓመት ሓሊፉ ኣሎ ማለት እዩ ዓመት ናይ ቤት ምክሪ ኣኸባ ከይግበር ምግባር ማለት ተፀዋዕነትና ናብ ውድብ ናጽነት ኣይኮነን ማለት እዩ ካሊእ ትርጉም የብሉ እዙይ ዘኸተሎ ከቢድ ናይ መሪሕነት ምንሽርታት ገጢምና እዩ ብውነ ብስትራቴጂ ስለ ዝሰርሑ 45 ሚእታዊ ላዕለዋይ ኣመራርሓ ውድብ ናጽነት በዚ መሪሕነት እዙይ ምክንያት ገሊኡ ብፀቕጢ ገሊኡ ሞራለይ ይቕበሎን ከምዚ ኢልና ክንቅፅለ ይንኽእልን ብምባል ሪዛይን ገይሩ 45 ሚእታዊ ላዕለዋይ ኣመራርሓ ጥራሕ እዩ ዝዛርብ ዘሎ 10 ቅርንጫፋት ነይረና ናይ ኣብ ትግራይ ግርማይ በርሀ ቦምበርና ንሃለዎ ማለት እዩ 10 ቅርንጫፍ ብስትራቴጂ ስለ ተሰርሐ ግን 10 ቅርንጫፍ የለዋን 10 ቅርንጫፋት ጥራሕ እውን ኣይኮናን ዋና መስራቤትና እውን ዓፄ ኣዲስ ኣበባ ከይዶም ኣለዉ ኣብዚ ኣኪምናኩም ዘለና ምክንያቱም በዚ ምክንያት እዚ ስለዚ ብውነ ምስ ናይ ዕላማ ክለሳ ክንብል ከለና ትሕዚ ዝረአ ዘሎ ጥራሕቲ ኣይኮነ ቅድም ኢሉ እውን ብውነና ስርሑ ዝነበሩ ምዃኑ ይፍለጥ ንሕና ውድብ ናጽነትን ሰራዊት ትግራይን ዘለዎ ምትእስሳር ግልፂ እዩ ልክዕ ከም ህዝቢ ትግራይ ከም ዝኾነ ትግራዋይ እንተነኣሰ ናይ ናጽነት ሓሳብ ሒዝናዮ መፅና ኢና ቻምፒዮን ኮይና ኣለና መሪሕና ኢና ናይ ፖለቲካዊ ዕላማት ዘስነቕናዮ ሰራዊት ትግራይ ወይ ከዓ TDF
نخفرس قوام يبلنا نحنا نخفرس كن ترجع جنب بسونا مقلت أوت يوم كينام أبشوا خينام قوام نيكونن أنا خرز اللوا نام ناس نتكسر الناس اللوا تكلموا خينا نامن سراويت انتت أمينهم سراويت تقرأي نخفرس كن مقلت أوت يبسمنا زي وناتنا خمسة كوننا هنقلت ندلي نانس أورقنا يون بسينا أنا مالتي مريحنتنا ودمنا نام حدا قاتي وإذا حيل زين مفتاح نوح زلك زي وسيدنا أنا نوح زي وسيدنا لوانا مخنيات كن تاقول داي كوني لهم زمر حوان ناي مجمع خلستي ثم ناس أهيا شوانا يودب ناس إن تقرأي زخونو أبومبر المختلن دكتور رجالن ألم سجد أرجعين أو أتم طرح ترسل زنورو تخلي أكلت من حسل زنورنا نجزي وسيدنا كدنا أقول له بزي يقولوا له من قدي ناس أن جلسن سكاوز هو الناس تبينا بوني ناس تبينا هزبي تقرأي أولنا دقافينا خلو بزي يتراتر من قد سكاوز ردهم تبينا أنا مخنيات جيرم كالي سوون كيف ترو ستتي لهم نبض دم بلصقنا زاتهم مخانهم سكاوز ردهم تبينا منا جلسوا هاي للهزي نزخون أكل كدنا أقول له زي يقولوا environment فكرنا لنا بحيث خمين هنكيد نزول قداي بيت مخرنا سنت نخلت عامتنا تمرسنا قواي خجبر له قواي زجبره كل تعمتي بمجاويت كنت تشين 10 شمونتن قواي خنجبر جبنا نيرو أي تجبر نسول حزن نجبر كان بيت مخري نتي زوكل لنا بيت قواي إنا خنبل سومالي سلطاننا قواي نمجار وسينا لنا قواي نمجار وسينا لنا زخونة تجراي فلاي كان ناس دقفن هجرنا تجراي دقفن أكل زقواي ناس سألت أفن خون تحجزنا بزقت أمن سبوع مالتي حسب بزول من قد انتهينا نملزلنا زوم أكل زياتهم فلتي يغني بحزي مرحنتنا خمس نور نبريم مرحت ودنا نت يكونون ودنا نت كوينهم علما هجرنت حنقيتهم أب تجراي كوينهم مرحنا إنا مريضنا ينبر حيلس انتت كوينهم بلسقنا كوينهم أو شوا كوينهم مرحنا تمرصوا أيكونون تسووا عنتهم نبيت مخرنات نت زي كونوا مرحتنا كونوا أيخلون أيو كلنا نتزقل جلوز اللو سرعت بلسقنا ويكعة نتدم بس أنت ترحيهم زو كلو كوزي حليفو نعنا زو كلونا أيكونون بقلسي وزي كنا فلت ندل مالتي كلاي نوجوعنا مرحلنا أنا نوجوعنا مرحلنا بحال كله أبز حصر خنجزيه خنجورو مدوات فتينا لنا كله من قد بحجوا من قد خنكيد نكسر أصلنا أنا مش مرج أبرد حويسو مالتي حويسو نكسر أصلنا أنا زيوز نقولو مكسقاس تجارو أفضل اللهم هو كتعجزنا كم قدموا ودنا تنا تجراي مرحنته كم نبار مرحنته بطاطا سجيري خبطة تصريحي ولا ملي زي تبتسه كهولو مرحنته بطاطا تصريحي ملي تبتسن تقليلنا نفتنور قومنا نملس لنا مخانا بزقات أمي نقلت نفتو ያው ገጢ ምናዘሎ ጸገም አካልቱ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ቅልውላው ኢልካ ሙሳድ ይካል እዩ ንሕና ንገብሮ ዘለና ጻዕሪ ናይ ትውድብ ህልውና ምድሓን ክባሃል እንተሎ ንሱ ናይ መወዳእታ ዕላማ ኣይኮነን ዝተመስረተ ውድብ ትፈልጥዎ ኢኹም ብሕታዊ ናይ ሃገርነት ቃልሲ ዝገብር ዝኾነ ይኹን ውዳበ ዘይሓስቦ ህዝቢ ትግራይ እውን ድሕነትን ህልውንኡን ክረጋገጽ ኣብ ዝደልየሉ እዋን ግን ድማ ኣበይ ከም ዝረጋገጽ ፖለቲካዊ መሪሕነት ናይ ሓሳብ መሪሕነት ኣብ ዘድልየሉ እዋን ፈንጢሑ ዝወፀ ኩሉ ፖለቲካዊ ውዳበታት ይኹን ሲቪል ውዳበታት ደንገርገር ኣብ ዝብላሉ እዋን እዩ ውድብ ናጽነት ትግራይ ዝተመስረተ شعور حنقل لك يمثل نيري هون كون النتو زرقاقص حق النتو زرقاقص أجن جزية وسدن بتعم حصير نيرو دعرت وينات مالتي بدعريو بزحات ودابتات عبيتنا ناشتن ودابتات قالين بحوز حاز الله قالين دما بقولوا ناب هاجر النت كمس أخ الله جزية وسدن عمتنا يوسدن نعنا كسعبا مالتي أب تقرأ بزحزوان كابني هاجرنت قال سوزع كالي هجبرة بمولن ودارتات ينسكفا كندا إذا أكل حق مهان كون مهان مالتي سلازي زوز جبرة ودب كم زعينة هناك تقط مخلو تودب ناي مدحان ناي مودعتها على ما يكونن
سيكون علامنا نحن ودب علامة له نهزب تقرأي دعنت هلونا مسأي تسفون بهجون معبالون كرجاجزي تمسريتو سلزي تودب أنصار قال سنات نستسلفوا مرار حنا ويدما هزمنا أوكي مرحبو معقاتيو بقبل لما هلونا هزب تقرأينا حدا كاكي يودق مكل خاليين بر نايتودب مدحنا يمودات علامة غيرنا نقاساس يكوننا قال سنات نتنا خيجوه دحننتن هلونان حزب تግራይ ቀጻል ከይ ኣብ ሓደጋ ወዲኡ ከይቅጽል ንዑ ንምድሓን ዝግበር ይትዋና ዓላማ ክፍለጥ ዝግብኦ ማለት እዩ እቱ ሓደ መሸቀጥ ኮይኑ ዘሎ ብፍላይ ሁሉ እንዲሽቅጠሉ ዘሎ ሕዚ አዲስ አበባ እንድሕር ትኸይድሲ ንዓኻ ዝኾነ ስም ክበካለዎ ኣብ ትግራይ ዘለና እንታይ ዝብል ሎስ ኣብ ትግራይ ሲ ካብ ሻዕብያን ህወሓትን ወፃ ጽሩይ ትግራዋይ የለን ኣብ ዝብል ፕሮፓጋንዳ እውን ክሳብ ምስግጋር ዝበጽሕሉ ኣሎ ሰምዑ ወይም ቆሲልኩም ክዛረቡውን እዮም ፖለቲከኛ እንድሕር ኮይንካስ ትክክለኛ ትግራዋይ ፖለቲከኛ እንድሕር ኮይንካስ አዲስ አበባ ትኸድለካ ዝብል መርገጺ እዚ ከም ምኽሪ ኣብ ከምዚ ዓይነት ተዘይጥዕሉ ተማሓዋትና ጽባሕን ጎሆ ናብ ሓብ ምምጻና ይተርፍና ብሓደ ጸሊም ጻዕዳን ታሪኽን ባዕልها ኣጽሕፍ ካብ ታሪክ ንምሃር ይግባአና ስለዚ እዚ ናይ ወለድና ናይ መሳፍንቲ ወለድና ሕዝቡን ዝቕጽል ዘሎ ምንም መልክዑ ከይቀየረ ስልጣን ምስ ተመነኻ ካብ ስልጣን ምስ ወረድካ ኣብ ሸዋ ኸይድካ አንጻር ትግራይ ምዃን ጠጠው ክብል ኣለዎ ንዚና ንቃለስ ዘለና ጠጠው ክብል ኣለዎ አባና ማለት يأكل حزب تقرأ يأكله بزينو سلطانة تمثل توليها قندما زينور قال ستقبر قدنا يكونن نعينها نكالا خلزلنا تزنبر حرق وصوص دقيفنا يكونن تخونيني كونينا كان ودب كونينا كان ولكون كونينا هنا نزقن نجبن بوليتيكاو جبن ببوليتيكاو جبن بزقدده أمونغو بوليتيكنياتات أمونغو جيلاز نبرة جوانس أمونغو خبابن هزبن كتاقوانس حدا وكينات تخفت بعبي جدا ما مسنا وصعت على أخوينكا قبل على هزب تقراي كتكوس مقبارن حماق تاريخ سلازونا نزون مكل غالي تنايتو نحنا نقورو زلنا مقصاص تطون كبل سلازلو سلازي توشطاوي قالسي حزون تطوي نبلن غننا كايدو نهزب تግራይ بزي يود نور بزونه منغدي ودبنا بزلوا فلطو ኢና ንጎሮ ዘለና ተገሊጽ ይዓንቶ ሕዙን ክቕጽል እዩ እንታይ ግን የምዙልና ዘለው ናዲስ አበባ ምስ ኢትዮጵያን ምስ ብልጽግና ዝግበር ቃልሲ ፍጹም ሰላማዊ እዩ ናብ ትግራይ ዝግበር ቃልሲ ግን ብሰንክ ንገለ ብብረትን ብደንጎላና ንጎሮ ከምዚ ዝባሃል የለን ትውድብ ዚ ሰላማዊ ቃልሲ ዝገብር ተኮይና ኩሉ ሰላማዊ ቃልሲ ዝገብር ብረት እንድሕርታ ልዕልማ ነቲ ጀኖሳይድ ዝፈጸመልካ ኣተልዕል ግን ናብ ኮሞ ይበጻሕና ክሳብ ሕዚ በቲ ዘሎ ዓለም ለኻዊ استفزم وعل بريتوريا ونلو بعبيجو دما كوينات هندلق الكاتاتو እንደገና አብዘል ሃይ ተወጾ ስለዚህ ይኮነ ሓደገኛው ስለዚህ ሆነ ህይወት ሰውን ስለዚህ በልዕ ንቱ ሰላምን ዕብየትን ምዕባለን ረብሓን ንምን የሉ ዘለና ህዝቢ ሃገር ክንምስርተሉ ንምን የሉ ዘለና ህዝቢ ብህይወት ክጸንዕ ናይዚ ተሳታፋይ ክኸውን እውን ስለንደሊ ፍርቂ መሬትና ተወሲዱ ፍርቂ ህዝብና ተጎሳቂሉ ተሰዲዱ ተፈናቂሉ ክሳብ ሕዚ ሰላም ኢና ንልምን ዘለና ብሰላም ክፍታሕና እንደሊ ኢና እንደሊ እምበር ብረት ምልዓል ንምልዓሉ እንተኮይንማ ናብቲ መሬትካ ዝወሰደ ክልዓል ዝግብኦ ናብ ውሽጢ ትግራይ ኮነ ስለዚ ናብ ውሽጥኻ ዝገጠመ ጸገም ይግጠም ሰላማዊ መንገዲ ኢና ንቃለስ
مزخونه يكون ناي وصا حيل دما نوشتي برت ايتلعلن اين العلن نحرنت قاس ندحر تقبر حرنت ببرت يكون كان تانسو حرنت بطعمي هكتيك بزخونه ادكامي بزخونه ني حرنت قالسي سلاماو قالسي يزنس نبر تناديركا كوريها برت تلعللو ني حرنت قالسي زبحال يلن نناوص حيلي ببرت مكلخال نزوركا تفطروا مسلين نناوش حيلي جن على ما هاي زوسنو هزبني متفاهم مشم زقالس يلن ناي وشتي بوليتيكا وحيلي ስለዚህ ህዝብ ከተድሕኒ ሃትቃለስ አውሽታ ኻልስ ኾን ከሎ ፍጹም ሰላማዊ ሓራት ሓሳስባ ምህናጽ ዲሞክራሲያዊ ትካላት ኣብ ምህናጽ ኢኻ ትቃለስ እዚ ድማ ብጣዕሚ መድከምን ነዊሕ ግዜ ናይ ወለታት እውን ብሓደ መዓልቲ ውዳእ ነገር ኣይኮነን ስለዚ ብምሕሳብ ኢና ንቱ ዝግበር ዘሎ ኣክሽን ነቶም ምሳና ዝነበሩ ጥራሕ ኣይኮንናን ንኹሉ ኢና ፃውዒትና ነቕርብ ናብ ሰላማዊ መንገድ ክመጽእ ክደራደር ተዘይኽኢሉ ድማ ፖለቲካዊ ዕርፍቲ ምውሳድ እውን ኣድላይ ስለ ዝኾነ እምበር ግድን ኣብ ስልጣን ክትጸንሕ ስልጣን ክትቆፃፀር ወይ ዝኾነ ይኹን ሓይሊ ከምዚ ዓይነት ፀገም ኣለዎ እሞ ከውጉደ ብብረት ኢልካ እውን ምምፃእ ንኹነ ዘለና ንሱ እዩ ነቲ ህዝቢ ስለንሓሊ ስለ ዝኾነ እዩ ኣብ መወዳእታ ከምቱ ቅድም ዝብል ዝተባህለ ኣመራርሓናን ኣባላት ደገፍትን ውድብ ናጽነት ትግራይ ናይ ጉባኤ ግዜ ሓሊፉ እዩ እቲ ዘሎ ሓርጎጽ ድማ ብጉባኤ ጥራሕ ይክዕረዝ ዝኽእል ኩሉ ኣባል ኩሉ ኣመራርሓ ደገፍትና ብምሉ ንዚ ጉባኤ እዚ ንምግባር ድልዋት ክኾኑ ክሕግዙ ፃውዒተይ እናቕረብኩ በዚኣ ክዓፁ ሓደ ኣብ ዘለኹም 4 ክልኹም ወይስ ካልኦት ናይቲ ቤት ምክሪ ኣባላት እኒአኹም ኢኹም ብግልፂ ክንደይ ቁፅሪ ንኣብነት ዶክተር ደጀን ኣብዛ ሓም ዘለዎም ይገልጹ እዮም ንሳቶም ክንመርሕዎ ስለ ዝዛረቡ ማለት እዩ ካልኣይ ምስቲ እዋናዊ ኩነታት ናይኩም ፖለቲካዊ ቅዋም ክፈልጥ ይደልየ ንደብረጽዮን ገብረ ሚካኤል ዝመርሕዎ ቤት ምክሪ ሕዚ ፕሬዚደንት ተባሂሉ ተሸይሙ እኒኦ ሓድሽ ካቢኔት ጣይሹ ይመርሕ ኣለሞ ነዚ ናይ ሓድሽ ምምሕዳር ናትኩም ቅዋም እንታይ እዩ ንሱ ተታሒዙ ኣብ ገለገለ ከባቢታት ትግራይ ግፋ ከም ዘሎ ይዝረበሎ እዩ ከም ፖለቲካዊ መሓውርኩም ብናትኩም እዚ ነገር እዚ ትፈልጥዎ ነገር ኣሎ ዶ ኣብዚ ከታ ዓይነት ቅዋም ኣለኩም እሺ ኣብቲ ናይ በዝሒ ዝምልከት ኣቤል ገሊጽዎ እዩ ተመራርሓ ክሳብ ሕዚ ካብቲ ውድብ ዝለቐቑ 8 ቤት ምክሪ ኣባላት ኣለውና ቤት ምክሪ 21 ኢና 8 ዝለቐቑ ኣለዉ ዝተተከውን ኣለዉ እዮም ፈጻሚት እውን ካብ 7-5 ኢና ተሪፍና ዘለና እቲ ሕዚ ተወሲኑ ዝበሃል ዘሎ ኣብቲ 5 ዝግበር ዘሎ እዩ ትማሊ ኣመሓዋራዊ ሚድያ ብጣዕሚ ወፂኡ ስለ ዝረኣይዎ ኣብቲ ናተይ ዝነበረ ናይ ኦዲዮ መግለፂ ኣይጠቐስኩዎን ዘር ግን 5 እዩ ዘሎ እቲ እውን ናብ ከባቢ 13 ገለ እዩ ክኸውን ዝኽእል ንሱ እውን ኣውዚ የለን እቱ ኣኸባ ከይንገብር ሓደ ፀገመ ከምቲ ዝተባህለ ኣብ ቦምበር ንምክትልን ኣዲስ ኣበባ እዮም ዘለዉ ካልኦቶም እውን ክንረኽቦም ብዝፈተናዮ ኣበይ ከም ዘለዎ ኣይንፈልጥን ስለዚ ኣውዚ የለን እቲ ውድብ ማሕበራቱ ፈሪሱ እዩ ዳርጋ ምባል ይከኣል ብቁጥሩ እውን ክንድዝናውዚ ክንድዝናውዚ ክትብል ኣይትኽእልን ንዑ ኢና ቀጥታ ናብ ጉባኤ ንእተው ንብል ዘለና ቤት ምክሪ ፈቲና ነርና ኣይተኻእለ ፃውዒት ገይሩ ነይሩ እቲ ቤት ምክሪ ብተደጋጋሚ ፃውዒት ገይሩ ነይሩ ክገብር ኣይተኻእለን ብናይ ኣባላት ቤት ምክሪ ኣውዚ ዘይምህላው ማለት እዩ ተፀገምናዮ ብኦንላይን ድማ ትገብር ኣይትኽእልን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኦንላይን ስለ ዘይከኣል ብቪርቹዋል ሚቲንግ ስለ ዘይከኣል ኣው ስለዚ የለው ክንገብር ኣይከኣልና ስለዚ ኣብዛሓን ውሑድ ዘይኮነ የለን እቲ ቤት ምክሪስ የለን ዳርጋ ብጣዕሚ ውሑዳት ኣብዚኣ ዘለና ንራኽ ብዙሕ ግዜ ኢና ፈቲና
مسؤون كنرخب فتينا إنا بوزح جزء أكون هنبل يلا سلازي تزبزح توزي خلو زي اللو إيه تزبزح أكتيف خوين يسرح زلو توزو زلو بوين قبر زبلي تخلي يجن يلا مبالي زكال تقرأ وش يلا قالتهم قابلهم زلو زين فلتهم قالوا أكتيف زي يكون مالتي لازم بزعبانة بزح حزم الكت زي زمثل أفتم حدر حزم الكت ناي تودو سنة يزهون نحنا عاوزي نقول نجار يلن قندما برجز زو بحوحات بيناوي محدرة متكال زكبر نحنا هم زين قبول فلتيو أين قبول هذا وزي تساتفوا دي هم يتساتفوا النزبل أين تساتفوا النزبل يزهون بقولك إيش كتاب يزدل قوام مالتي كتاب يزدل قوام كم عينة قوام يزلني بقولك إيش حسب قوام نسيو نسأل حنا يتود فيه مغنياتهم من حبار جزياو من قستي إيش زبل قوام سلزلنا أفت قوام نسو كله مرة راح كرع ميلي إذا حسب كم عينة محدران تموتيو كم عينة بلاتفورم تموتيو نحوسينا تنحنا نتقلبو مالتي تنحنا زي نتقلبو نتقراي زي يتقم تهوين جن أين قبولن بذلنا قوة من نسألنا زبل إمنة لنا أي قفاقة لما لا تبل أنا سمع زله سمع عايز أحد له هذون بقول كنا هنا نزار بدلنا صنعت غيرنا قال مليكنا إحنا تدالنا مثلا له كان بيت مغري أولاد متن جواء حلفنتي بالنايب جواء إذا حلفنا ذهبنا حلفنت الناس النتن بدون نتن كوينا خمرحو يقبع كنا علما ناس النت جلسكا من قد نوحني إلنا علما ناس النت من قد نوحني إلك تقارص أي تخلين كفيدين الكون تراجع في كنا صنعتها بعلامة زبهلون بزي أو سعينا هنكدنا ندلي بقول نسوي عناكم نوز قدايزي أفتنا عرفت علامة سلنا بونا حسيبنا تمنينا المسرتها ودبي قال سلزلنا ودبي بوي خصل تثبت فيك حواريت هذا بالكايا ناي الفانا قال من الملكة سمعوا زلهم أنا سمع زلهم كبروباغانديس ناي إبليس جناي غير من قد يوزي حدا حواريت هذا أنا زقف في عرافون نقول كذا أنت كم زقف في زلون زري مصنعتي سكال هذي يلا بس متى يجني تحدي مثلاً تجارو نفلتوا عادي كم كلاسي تحزقتي من نازل لخينات جن ناي information warfare ناي سن البناوي خينات تجراي ناي مورال لعلنا نازل له بهري ناي مورال لعلنا أخسن ديجيتال وارنيو ديجيتال باتل سلو وبجزي ناي حبريتها ديسين فورم ناي مقبار فلاي سرعة بيسقنا بحيل تقوملو وانا عقمون ناي تجارك عتزنا أسعقمي إننا هنقولس النخل أبرز ستناي كتبع خينات بتوسخي تناي حبريتها خينات تناي سلنا بنا خينات قلت إمنا زلوا زعبي مثلاً مزوج تأثر مسيء سمعنا مخنياتهم تومكم زيلهم أفتكري قفاي كايد لي زلوا أكلات أودي سبا خينا مم زنقرنا زلوا أودي سبا زقفة في السب تزنقرنا ما أمن نيم مالتي كلا إعلامهم أمتى مخانو مفلتنا إذا أكلناتي يريز وصلوا بناتي وزيبونا كنرئ زلنا مسيء يسمعني كالي زل الكاي حتى نيرة أفتكري جيس هنا قوامي زلنا تجراي أي تجاريا تجراي بقالسي نزلنا أبهراو قالسي لذي بهراو قالسي يزمرح بهراو مرحنة يدلي نهاية حدا بارت قارسي أب تجراي يلن تقعتنان حدا جنان كم بهري نقالسون كم بهري كم راح زلوا كم بهري نمنتاي كم راح زلوا نتبهر بزو كل من قد راح تكون عقم وممكن السباسب سلازل لناي مو العقم نتبهر تتقيمنا متأمن فتيرنا أو حدا جاف نوص حصل زقبناي بيراو على ما نقول نتصر كون حدا نحبر بيراوي مرحنة ممكن فتر يعني قال زلنا هذي ناي هذي قال سنة نالبات مستحذي وعطوا قيمة مزلوا من قسي يقولوا زلوا جيك نسمع معنا خلنا أي تسمع معنا مالت ممكن نصير زقباو تجراي أو كنتات أي نتوان كابد جز مسألة مسحوحات تسمع معنا أي تسمع معنا بزي قدس قال سينا
ትግራይ ኣብ ኮንዲሽን ይንእትዋን ናብ ትግራይ ዝመጽእ ኩነታት ምስ ህወሓት ብዘለና ርክብ ኣብ ኩነታት ክነትዋን ይኽእል ኣብ ስልጣን ተሃሊኻ ትቃለስ ኣብ ስልጣን ተወሪድካ ከዓኒ ኣንጻር ትግራይ ትቃለስ ዝበሃል ከም ታዓንቶ ዶክተር ገርመሽ ዝገልጾ ዝነበረ ነውሪ እዩ እንኳን ንጸንስ ዘለና ብሔር ከም ብሔር እንኳን ኣብ ሓደጋ ዘለና ህዝቢ ከም ህዝቢ ኣብ ኖርማል ግዜ እውን ኣብ ንቡር ኩነታት እውን ከምኡ ይግበር ስለዚ ንጹር ክኸውን ዘለዎ ንሕና ምስ ህወሓት ዘለና ርክብ መሰረት ጌርና ኣብ ትግራይ ቅዋም ይንሕዝን ኣብ ትግራይ ዘለና ቅዋም ከም ተጋሪ ኢና ንሕዞ ከም ትግራዋይ ኢና ንሕዞ ከም ብሔርተኛታት ከም ናጽነት ንቃለስ ንሕዞ ሓደጋና ከዓ ነጺርና ኢና ቀዳማይ ሓደጋና ልዕሊ ጽናቲ ቀዳማይ ሓደጋ የለን ጽንተት ዝዓበየ ገበን ዓለሚ እዚ ገበን እዚ ዝፍጽም ኣካል ልዕሊ እዚ ኣካል እዚ ጸላእ የብልናን ክንጸልእ እንተኮይንና እውን ማለት እዩ በርግጽ ሓደ ንሪኦ ዘለና ኣብ ዓድና ምስ ህወሓት ጸላእ እሞ ንትግራይ ጸላእ እዩ ብመሰረቱ ጽልኢ ፖለቲካ ኣይኮነን ጽልኢ ፖለቲካ ኣይኮነን ፖለቲካ ካብ ዕላማ እዩ ዝብገስ ካብ ራእይ ዝብገስ ኣብነት ራእይ ኣለና ንሕና ካብ ሓሳብ ኢና ተበጊስና ትግራይ ሃገር እንትትከውን ብሔራዊ ዕረፍቲ ትረክብ እያ ኣብ ዓለም ክትረአ እያ ተጋሩ ኮይና ኣብ ዓለም ክንዋሳእ ኢና ኢልና ሰለና ሓስብ ራእይና እዚ ንምግባር ሃገር ምዃን የድልየና ካብ ራእይ ተበጊስና ንቃለስ ኢና ብዙሓት ሽገር ዘለዎ ዝመስለኒ ካብ ጽልእን ካብ ስምዒትን ስለ ዝብገስ እዩ እቲ ዘሎ ሃርጎፅ ጎፅ እውን ንብዙሓት ኣንተርቲሩ ብሓንቲ ብክልተ ነፋስ ተንተርቲሮም ወድቂ ዘሎ ዋና ምክንያት መሰረት ስለዚ የለይ ኣብ ፍልጠት ዝተመሰረተ ኣብ ኢንቴግሪቲ መብስብና ዝተመሰረተ መሰረት እውን ስለዝሱን ዘሎ ይመስለኒ ኣብ ትግራይ ዘለ ፀገም ቀሊል ኣይኮነን ፍሉጥ እዩ እወ ቀሊል ኣይኮነን እዚ የውዲቕካ ግን ንሽዋይ ትኸድን እዚ የውዲቕካ ግን ካብ ፅንተት ምቅላስ ጠጠው ክትርኢ ትኽእልን ናይ ህላዋ ጉዳይ ክንቃለስ ኢና ብዝብልና ንኸይድ ተቐበልናይ ብዘይ ገድስ ማለት እዩ ናይ ህወሓት ኣቑሞሞ ዘለዉ ብፕሪንሲፕል ደረጃ ግን ዝውድብ እዚ ግዜያዊ ምምሕዳር እኳ እንትምስረት ከሎ ኣብ ኣካል ምስሌነ መንግስቲ ምስሌነ ግዜያዊ ምምሕዳር ኣይንኸውንን ኢልና ኢና ቤት ምክሪ ስለ ዘይነበረ ቤት ምክሪ ጣየሽ ናይ ተጋሩ ዝብል ቅዋም ይወሲዱ ውድብ ናጽነት ትግራይ ፕሪቶሪያ ምስ ተፈረመ እውን ማለት እዩ ፕሪቶሪያ ንትግራይ የድሕና እዩ ዝብሉ ኣካላት እውን ኣለዉ ፕሪቶሪያ ክርስቶስ ይኮነን ንዓና ከምዚ ክርስቲያን ክርስቶስ የድሕን እዩ ይበሃል እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ፕሪቶሪያ ከም ምድሕን እዮም ዝግልግሉ ፕሪቶሪያ ኮነን ኮንስቲቱሽን ሕገ መንግስትና ኢትዮጵያ ከድሕነና ኣይከኣለን ዘድሕነና ቃልስና እየሱ ዘድሕነና ሕብረት ናይ ትግራይ እዩ ዘድሕነና ብሔርተኝነት እዩ ብሔራዊ ተኣማንነት እዩ ጽንዓት እዩ ብልሒ እዩ ካብዚ ወፃኢ ትግራይ ብኸባቢ ክትናቆር ናብ ውሽጢ ልክዕ ከምቲ ኢትዮጵያ ዘለዋ ውሽጣዊ ተቃርኖ ሓድሽ ውሽጣዊ ተቃርኖ ክትፈጥር ህዝቢ ምስ ህዝቢ ከባቢ ምስ ከባቢ ትግራይ ናይ ምብታን ስራሕቲ ስራሕ ንርኢ ኢና ኣብ ትግራይ ዘሎ ፀገም ከዓ ናይ ህዝቢ ፀገም ኣይኮነን ዝዓዲ ብሔር እዩ ከም ብሔር መጠን ንዘሎ ኩነታት ኦብዘርቭ ጌርዎ ክርከብ ከም ዝኽእል ኢና ንኣምን ናይ ኢሊት ፍራግሜንቴሽን ከም ዘሎ ኢና ንርዳእ ኣነ ብየ ዝርዳእ ናይ ኢሊት ፍራግሜንቴሽን እዩ ዘሎ ዘይምቅዳው ሊቃን እዩ ዘሎ ብትግራይ ብሔር ምብታን ዝበሃል ዘሎ ይሰርሕ ሕልሚ እሱ ብሔር ክብትኑ ስለ ዝደልዩ ተተረክሱ ክስራሕ ስለ ዝድለይ ተበቲኒ ትግራይ ምክትን ኢሎም ስለ ዝሓሰቡ እዮም በለፀኛታት እውን ምስ ኢትዮጵያ ተፀጊዖም ስልጣን ክሕዙ ዝመፁ ዘለዉ ነቨር ኣይሆን ህወሓት ደኸመት ጠንከረት ሲኮነ እቲ ጉዳይ ናይ ህወሓት መንግስቲ ኣብ ወርዕ እንተገዘን ክብተን ከሎ ዝተቃለሰ ናይ ትግራይ ብሔርተኝነት እዩ ተቃሊሱ ትግራይ ናብዚ ዘብፅሓ እውን ናይ ትግራይ ብሔርተኝነት እዩ እቲ ሚስጥር ዘይፈልጦ እዚ ህወሓት ክዳኸም ከላ ትግራይ ክዳኸም እያ ትግራይ ትብተን እያ ዝብል ሕልሚ እዩ ትግራዋይ ንመነቱ ነዊሕ ዓመት ተቃሊሱ እዩ ሕዚ እውን ክቃለስ እዩ ንሕና ከዓ ኣካል ናይቲ መንነታዊ ቃልሲ ኮይንና ክንቅፅል ኢና ዘለና ርክብ ምስ ህወሓት ብዘየገድስ ማለት እዩ ብዘየገድስ ትግራይ ናይ ኩልና ስለ ዝኾነት ናይ ተጋሩ ስለ ዝኾነት ፍላይ ከዓ ንኣና ንብሔርተኛታት ንኻሊእ እውን ስለ ናሓፅያ ንሃገርነት እውን ስለ ናሓፅያ ማለት እዩ እዚ ሕፅር ብዘለ ብዚ ክዛረብ ዝኽእላ ያኔለይ ኣብኣ ከለኻ ኣልዒልካዮ ሓበሬታ የብልናን እንዲኻ ኣልዒልካ ዘለኻ ምናልባት ግን እቲ ናብ ስልጣን መፅኡ ዘሎ ሓይሊ ፕሪቶሪያ እውን ፈሪሱ ኢሉ ብዕለ ፍሊጡ ስለ ዝመፀ ካብኡ ቃልሲ ከካይድ ኢሉ ስለ ዝሰብኽ
مرجع حيزو إهراو جبويو كجف في يزبل الدخوينو كم أبلات ناتنت نسخاتكم أو تاي عينة متكلي زلكم مالك بجفا سراوي تويكا بجفا من سي أو إهراو قال سخسات فلويلكم تعملوا دخول نصوص بنتصور نتيجة كانت تحلف مالك حوالي تايبلنا نزيل رايي خونو سخاتكم تدخلون نوديكم جفا النجار كم يأخذ تريو زبل حدا قال يتجن أفتلو ما عندي زهوكم جبر ملسي نمهم كيرو نيرو مثلا مجلس وتي نيرو السمع هو ديمقراطيوي السرار حتى حسيتكم فتيمكم زبل كسي يوم غريو منكم مالك نحنا مسرح تغطينا بجمتينا حوالات كنا زلنا زبل مرجع خمس الله يوم تقولوا نفتي مالك ديمقراطيا السرار حي تحسكم زل يوم تقولوا بجمت استسعركم وخانكم لازم نسخاتكم نت ديمقراطيا السرار حنا يتود تحسكم ودنا انفراستراكشر تصير خان زل منبر متكلات تحسات يكون نزول حسب زين صاروي مثلا لازم ناخذ بتانا يقفاه كملك بللكاب تقفي في زقالس يلن تقراوي كا اقفات بصحون ايكونن بهراو صاوعيت يقرول ببز مسل يخيد بهراو صاوعيت زقرب اكل ابتسانو لساعتون كاوجرات اسك معرب نوره تقراوي تقالي سريني انا ناي كوميونيكيشن اكسس كواب زي نورو خزرارب ابزي يخل له خنتات تاريخنا تاريخنا يون هزواو قالسي بهراو قالسي تقبر بزح شاب دولي زغيد مر تقفيفو قوم نجر زقبر يلن قفا خاب تقراي بحال يكون اذا قفا نسمع زلنا غن يزبلخان نسمع زلنا سدي سوا خني نغورنا زلو يزبلخان اودي سوا خنيم كاخ نغورنا يخول ادي سوا خنيم ادي سوا زغبر زليم نغورنا زلو يزبلخان قفا باي برينسيبل بقوام درجه زواص ايكونن اب تقراي ون تلمد ነገር አይኮነን ቡ ጌርካ ዝመጽለውጡን ከም ዘየለ ይዛምን ቡና ናምን ማለት تا ናይ መጨረሻ ዘምጻኸያ ሕቶ ግን ትካላው መስርሕ 100% አፍሪ ሰማዮም ያንዘልና ጉባኤ ኣብ ዓመት ኣብ ክልተ ዓመት ሓድሻ ዝግበር ክንገብር ነርና እዚ ገበርና ካብ ጉባኤ ቀጺሉ ስልጣን ዘለዎ ንሕና ኢና ኣባላት ቤት ምኽሪ ውድብ ናጽነት ንተፈጻሚ ዝበሃል እውን ዝመረጽናዮ ማለት እዩ ንወርዶና ዲዮ ንሕና إذا أكل زي تناسب عمد كل تشاف قبر الله بحق من مسارات. عمد كأنه أوديت زخانة بإكسترنال أوديتر. أوديت زخانة فاينانشال سيستمنت من حزام. ريبورت من حزام قارو يزقبا. عمد يكون نما فوقنا تجارن كل تجزي يحلف. حزم مسمان كوينه من موسينا مزقود دايزي. إحنا ونزول زلناكو. زقود دايزو سنو زلوا. مسناسنا مسب ناس أن تكونوا مسنا يدق أكلات كوينه مزو سنو زلوا سنة ينزلنا مالتي. ثلاثة سلسلة وصنوا ودنا سنتي وكل مرة تكون كم أخوة سلطان زهم أكل يلن إنكان نبدأ بس أنت حزم مخاطو كن مرحون سيجزينا حليفنا إنا نزلنا إحنا نخلت عمتي مرزنا جواي تجواي إذا مرضان زوج كلنا على أكلون ناو تصوعت خوني كالون وزيك عبد ربي ونجلس ملنا فهمتها تأخيرنا نمرجع بردون نفتم راح تزملكم أكلات ونجلسنا أنا أخوين نقبر نزبل بعلة شدشته تاشعي ورح يختشن 10 شمانتن فهمنا بعلم زمسكروي أخوين نقبر نلمم بس أنا ديزي تلازيت حقاونت توشتاو مسرح أكل نايت حفشة وخدت إيو تخمزي بهالزل زرباون أكلنا تجيريد وصله بزي زملت نجار جن يلن أوفر أبكي الله أخي لنا الله تعجيسنا أنا بنبرات مرحنات كنا مكر فتينا أنا بقول له مرحنات كنا مكر فتينا أنا بدقفتنا بدقز الله أو وش عدز الله كنا مكر فتينا أنا زم أكل هذه أتم كل حين قالوا بدنا نجي نحن خصيب نا أتمون مرحانين زخنا ونوع حجزي ونيرو نا أتمون مرحان كوا حلي فوقن أكل تسمون مترافعات علما نوع حجزي صنع له مالتي حزون تترفع معه بقى من قدنا نخرزلنا تزوج مرحنتنا سبت هاجو مرحنتنا تصفاز قرطة مرحنتنا وزيك نكب بنا مسرحنا زي أكيبنا داغم ودوينا هنا كايد مالتي بزي يا خالد زخلي يعني الله هذه نقصاص دليتي لوتي ازول ازوصو صاركم حوالنتي نقصاص فانكم سجلت الخناتات تفلتي مالتي مغلصو ناتكم لنيكم حوالنتي نقصاص كم زيكمكم دكتور دجنون بعد زهو مالتي سو مش عارفين اتحممكم وكم صاركم بدايزي قديمو أول مهان
ተማይትኩም ነይርኩም ዲኩም ድምጽ ደግሞ ጽኩም ነይርኩም ዘለ ሸመብረው እንተኸነ ዝሐሸይ መስለኒ ማለት እዩ ሕዝ ዝመፀ ነገር ኣይኮነ ሱፍ ነው ነገር እዩ ካብኦት ሒዞ ፈላላይና ፈጠርኩም ዲኩም መጽኩም ዘሉ ሸይ ብዙሕ كيسف حمد مريت زوار وخالي جن نفس دكتور دجن على مسجد نادي حين نتسجن كم زلهم بترجع كان زي يعني ميديا قالوا إنه قاعد يتسامحوا مع هذا شو زي زي نادي حين نتسجن يوم زعينة نجار الحرز حل فينه كم يخم توصلوا أفت نادي حين زملكات نادي حين نتسجن يولن زبل ملك توني حلفن نادي حين نتسجن كلهم يخلي زقدني كله وزلوا بوليتيكا زنقاساس نادحنا صقملو بري دما بفلايت ابوم برابوم برون سلازونه ودوم مر سلازلو نادحنا صقم نكهلو قدني يلوي او بزح غزي تمايطنا هنا انت هنقبر خم زلنا نجحنته ون انت هيقبر خم زلو بفلاي بول قمصا بسينا وقينا مسارح تاي مرحيوني ابوم بري تكراويوني أوزي شمتيت كاز كحد أي كلون توانا قنت عايزة قد سكاد حنت نايد حنت أقام قد ما كخلو أنا يتود بحنت خانتي أحد قبري بوزحات بوليتيكانياتات نايد حنت أقام قد إموهم كاب عادي وصو ودو حيزة ما يهود سلازي كال مالتي وان قد قال بولقت قالست حقست غليها محاور قنا وزي حاجة فكاية خيجت إذا لما بصحو زي وسينا هنا مفتح دهوني مستزفل تزعبي يتقموت إني حزي تودد مس أنصار هاجر نزق على سو سبات أبال وين كافتو أنصار بعلكوا يتنجرنا بيت مخر لوطن سلام لوطن زبلسي الناس بتقراي هاجرنت كم زي طعمان هاجرون كم زي الليو كم زي يدل أوزي نسوم زلول تمناتنا مرار حزلول تقول يكوس زجبرنا تقومنا ونقول يكوس زجبرو زي هم تعنتو نقول اسكو أنصار قال سنات إنه توينهم سلزم وصو يمبر نايد حنا سجم يولو من زبل يكون جن كم زعينة نايد حنا سجم هاليكا نخليه تقوم اللوج بو يكونن يتو زقدس بخليه هتفتحه زجباكا ويدما تودمون حلوانات نتون يلنا وزي حلوانات الناس سلسة يوم تو بيرو وزي يلنا بعد ما يزوجنا زوجنا قررلو أدي سبب له حدا وزي له حدا دما أبوش تعدي يلنا بزوح ناي structural problem يقتي من نفتو دم مالتي لذي تو مستو من قصة أصل اللي تلوت زول كايو بزوح أو ذكر آخر نجار نيرو نسو أطريفنا يينا جنرال أركان بعلي يا ميديا وتزاريبو يقدر تحت تيلنا نرنا حتى منياتهم زراب كله يخيل بتما سالي مختلف بومبرنا أب نا دليت لوتي أخبا لكاش سب سخايد أخبا أو تساتا فينيرو نسون اللي علنا يوم بوشتي كنفتح فتينا دحار خالي ملك عقصيلو بيت مهر سلام اللوت نزبل موزيو زجدة دخا عندنا مالتي عطوزونن أنت أرك هجرنا قالسوز هنا بعلي بنبلسقنا همز مول استزاربه مالتي مسمسة مثل بسرو ون تعنتو ونزل على زنبرة ناب ملأت جواي زخيرون يا خنا أنصار علماء زك ألس ودمول أنت خوينسي حدث وين كون زبها من قدني أنصار كتل على قدني بسم ملأت جواي قبول غيرك أنصار اللون حزبي ويدم أنصار تقال سنة إنة النولة ندرس مسون توينو كتها جواي زريت وأنا بعد سلطان نسي لذي ناقول نبلو لزلنا مفتحون سلة تسعنا مالتي مفتحون سلة تسعنا زيتو ناب جواي كتان بزلنا تجواي بعلي وسن تجواي وسينو علامون دي خير نرهم وينو علام كويس علامها طير ذلك هاجرنا التجراي نقال سنزبل ودا أبان توين كاس قال سنات إن انتهى لتحكي كأنا وش كياتاتو نمت علامة أنا وش كياتاتو سلامه من قد يزق على سنا بالكاسي نافتو بعد كزق على الزلو ندهر أبال تهون نمتى سلامه وقالسي أميديا زوج هم تعنتو زوج الكوا سلامه وقالسي أنصار خالو تزبطات كون كله وإذا أنصار إثيوبيا هون كله سلامه وتبل
أنصار تجري هون كلجن بكل نجار تكمل مالتي إذا كم نور موساد كم تجري بوليتيكية قلبت إيش عينت يهون لهم مالتي بيراو اللونها نمكل هال نهلونا خذ كلا هال إيه كل عينتنا يكالسي ميلات تكمل منبر ناوشتها كل عينتنا ميلات تكمل جوبا يكونن جستوارز بهالون له قبول زونه كوينات مالت بيراو اللونها حدا قاعد نحروديو كوينات كتكم فتحوي جستوار فتحوينات مالتي نحنا بيراو اللوننا أنا حدا قاودي أقوله أنصاتو بيراو اللوننا نازوان حيلي غابرة تلعز بقى كامبر أو تصدم مالتي اللي يكونن جن توزلو بدقة وينكا مستو صار بيروين كان أوز تكوسيل كان زبليو نزيو زدما قد أنا بوعز وسديو كنت سبل لنا بيت مرة كنت سبل لنا فساميت زبهال أي سرين ناتي انت سمعهم وتناتي مجلسون أو يخلت نسلستيو تحدون يلن أو سلست رح موسينا كجلس يبوان مالت أكون زعينت involve زجبر زلوا أكلات بأجو كعرّرهون يلكاج أرش كذي مزرامبر تمال جميرهم الله ونسهم وعلمي موسى موت وحمشته قال ما لزبل أنا يوصحون بفني يرناتي قال واستسلفهم قال واستسلفهم كوسي حس كوسي التاريخ يترف قدي مسانا له التاريخ ونز مسكر حق ونس لزهنا نابل كوسي تومو أكو معي توسان زاتو زلوا سبات بسمم كتره يوم مالتي بواز علي ترف قداي يكون أبناء تو ديمقراطية وتحسد يا وزي جلس يله ديمقراطية وتحسد زبهل بزعبة أنصار على مهنا تقالس كاس بزعبة ديمقراطية توقع مسعود وتسلف كاس بزعبة ديمقراطية توقع كم زبهل قداي يلا نحنا إنا ناب ديمقراطية ونسلماون من قد نمسع جوباي تأكد مفتاحها إلا وينايتو تفتير زول لسجن اللي باتي جورو اللي بزلنا نحنا هنا نبر سرت كلا يك بسرون حدا تود بحقي أو زي بيت صحفته أبتقراي بيت صحفته أبتقراي بقبلين بوردان يتكاس فلتيهم هم بيت صحفت كتلو نايزون يقول ودابة مالتي ناتنا بيرود فلتوه موزي يترفضون هاجر نزك علس كللاوي كللاو ودف كوانت وينس بيت صفوتات كللي كافتا كلل أمر رحون دحروسي وينو سلت أنا بفلي بومبر مالتي بومبر مقتل أنت وينو تم غلوت ناي بوليتيكا خفلي ناي فاينانشال منام زميل كتزيهم بوملو 4-5 زهون بتاع موسن تزبوهالو بيت صحفتات أفتو بيت صحفت يوم زهون زيك كبر بزحفتي ناينا إزبير عزيها ما تم كحيس كان بعد سواز هو يدلو بكل التنجر حدا بيصحفتنا وزين بالكلنا نيتي بيأون هاجرنتنا حتى زلنات حدا توعبي بداي مرلاوي قبلنا تون يقول هاجرت حتىس عندنا بيصحفت كاو تجبر بتوسعي أنا نايدهن الناس قاعد قتي من الله بعد سوا هوي نجن ناتكا دهنتن هلونا نكلوا الكائحات ولا زلها نزل فري وبلا يكون كلا إذا ما بتعمل فوزور كوا بحق مالتي أي هون نفتنا يقفا تداقي ماس لازم أسأت أنا زحش حبريت هذا لكم سوات انتهى لهم أفتو محرم ميدان ريال لنا أنا خلت بوتا تشجيري قن سامبل هون يخل خلت بوتا مالت أنا بقطر كبابي أنا بدن بزفولتو قطر كبابي سلازي تو تمزحتهم سوات ويفتات أبيان سيام زفولتو ويفتاوش سيام زفولتو أقوامنا يلين يومي له كم يتري وزول نوري كم يتري وز بهال نوري نحنا نقال زلنا بفلاكم أو زول ليك تحزول لبمو نقال سنة هاجرنا من مسرات نتوري الكادم ما حس هلونا أنا نمدحني كتومنا يزباك كتهلو أنت وينك زيزي بوها في السمي يزبال مبر قفاز بهال يترفدو لومس سبب زنا حلو تديماندون لعلس لزهونه أفتنا يقدمون كم سمعنا ينفلتن زقفة فأمين كايز غيات سلازي
ኣሚኑ ዝኸደ ኢለውጥ ዘምጽእ ኣሚኑ ዝሰርሐ ኢለውጥ ዘምጽእ እምበር ገፊፍካ ዝመጽእ ነገር የለን ስለዚ ናብ ምትእምማን ክኸውን ኣሎ ንሕና ይንድግፎን ዝብል ክኸውን